اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. امام زمان عجل الله تعالی فرجه شریف خدمت نو کلام چه بیاد پیش فاضل صورت خدمت پیش کنید. ریاست کورشان شبنا قلم استد کایریر بیا لیوسف زهرا قسم بنو مسني بويريخ جسب رسول فيغي مسني توما نتنسني اكادك مزراس كرمن الزود بوناني مولا ليوسف زهرا طبق جسب أبو جنبلوك جسب نفس أبو عسمات طبيخ كامبو يدلسنا سنين شبه نبي زرب الله بربا ليوسف زهرا يريف جلو كي ما طمن قاسوني فخر بيت الله قدر بيت عيسى القرين يد سفيان بلا يريزا ليوسف زهرا يا من الغر زر زبار يكباس تحبا نبجكتو صغير خبا يا بركة كان شاس سخنام خد بسا إن شاء ليوسف زهرا عالم بو عمر سعد يزيد صحبه مني قام صيا فريد ششران شسر ملغو شخص نبيا قولا يميدرا ليوسف زهرا نمزين تمد يحسمي ضبا كتيرغو قد يا رسلم شو الشخص تصاب ونتصاب
Pola Chikta Le Yusuf Zahra Dukh dukh fi salam Mola Ali Zarbi mitsola Chotsa Bimalola Shakhamat Nazulum Bes Bolamed Legina Tikta Sangin al-ajal ala zanen Ngazune lakpa Snikhla Beses takshan Beses shazda nazar Bachugini Snipo khudefya Yaristot kazeru ko sabse nafyu Sadba kalam po Biusa Ponagam po Sni doksik pero Yala mazer Basula zerba Ngescana kamal innasistot Bifilam itsham Sherid mutik fram Mishar istasid Habba gochuk Umme abiha Zahra